سرچمک به سپونسریا کاوین گروپ دهیتا پیشکش کرن. سلاف سرچمک هر جار دم فری دیلانکا کردی کردن و اکیم زانین چه دیلان بست ران نه نکنن. کانیل بر کانیل کانیال چیایی چریل ناچنل حال برگیایی کانیل بر کانیل کانیال چیایی چریل ناچنل لبرگیایی ای شفتالان لول بسکین بادایی ای شفتالان لول بسکین بادایی کانیل بر کانیل کانیال دودوله چریل ناچنل لبر کرکوله کانی لبر کانی کانیا دردوله چرایل ناچن جبر کرکوله ایشف مهوانم بجنا کیجوله. وای شوکه وایشه وایشه سفین دارال دوی حوشه وای شاپیر بوی بکوراناشه وای شاپیر بوی بکوراناشه دیلان آیشو که هفت پنگاوات تکرن. یک دو سه چهار پنج و باز یهان ده یا فربونه کده چهار پیچه کدی سویکتر دیگه هات شش هفت وای شوکه وایشه وایشه سفین دارال دوی حوشه وای شاپیر بوی بکوراناشه وای شاپیر بوی بکوراناشه داکو دو پروگرام سرچمک دا بشوه که گلک باش و بلس فری دیلانن کردی بین هر واسا روشنبیریه که جستی و ورزشه که روزانه که هندشان ناف مالن خود انجام دن به هلبجارتنا پارچه موزیکه که دیگل کرو که چند تیپا دو که هنر ملی و انجام دانا چندین راهنان زانستی که دو پروگرام سرچمک دا دبو هوهی تا پیشکش کن دیگل فاطمه خان و هفکارن موزیک
نام خو گلک یاب صنایع بس هر لوین کال دست پیک لش مرو وید کتن به گمان دیاب زحمت بیتن بس گل بورینا دم لش مرو وی فری اوی لوینت بیتن دتشتگی گلک یاب صنایع بیتو یب مخابی جسد خو از گلک حجب راهنانه کم بر و چندی جز هروش انجام دم گرینگی و راهنانه او مروی فری رتمیت کردن اگر مروی فری رتمی نبیتن مروف نشدن صناهی فری چه دیلانت کردی ببیتن اما کسی که بینی دهوات که جوانت گتن به هر پتر یا بش سری لشی خو آنکو ملت خوب کارتینیتن بو بهس کرنا واملا پیوست روزانه او راهنانه بینه کرن اوه راهنانه دا مسئول کام شاری و هر وسا مسئول کت ملا و مسئول کام از اونها پشتیم بشداریت اوه راهنانه داد کن و هر وسا قدا سری و لشمیر به همی به راهنانه تتا گرم کن افراهنانه یا هالیکاره با گنجاندن ریزبندی و دیلانه که مروفچتن اوه راهنانه دا مفایشن دوار گیریتن که دم دیلانت کتن بشه که گنجای و ریزبندی که تمام دیلانه خو آماده کتن سرچمک به سپونسریا کاوین گروپ بردوامه. وای شوکی نچیه وابه وای شل بابه نچیه وابه و تینه تسواره واغه آکره دورکا زنگینه دوباره دیلان، ستران، کلتور جیبشگی گشتی که به سادان دیلانن برزد ناوا اوه دوره ده هاتینه پاراستن تیما وکولرن پروگرام سرچم که قصد دوره آکره کرینه دابزانین کلچه دیلان دوره آکره بو محل بجارتین تو چه جوازیت بینی ات نوبرا دهواتت نوکه و دهواتت بری نوکه دهاتی نکرن سردمی هاته گورین بری داد پتریاوان الگوندابونو یان کو جهت سیرانگاه تش نبون بری و هر الگوندابو یانیش ناف مال بو پتریا دهاتان داد نکرن الدوری
وەکیت بێژن دەوارە جارە بووک هەتا تەڤە گوهاستنیان بووک و زاوا هەسب هەبوون لێ سواردکردن وێجا کەس و کارێت ماڵا بووکی و زاوای کۆم تبوون و بتلیلی و بستران و وەکی وێگاوێ مۆزیک و یانک و سپیکەر و ئەفتشتە نەبوون هونەرمەندێک داسترانە بێژیت و چەند دا لێ vegêrin berê dawat 6 شب و 6 ڕۆژە تات نەگەران هەکەر کابرایê مقتەدر بان کوێ زەنگین با داڵەمەند با یان دو شەوا دو ڕۆژە هەمی گوتن بوو چەندێک دا لێ vegêrin و dawata xwe dikir û keyf û xۆşî û sema Govendên berê me dît ban pitiriya wana pîremêr û pîrejin bûn. Lêvêgavê dibînî hemî dîlanê ihtimala du pîrejin tu nav da nabînî. Tu vê egerî bû çi zevrinî? پەیوان vekûlînê zanistê wêt min zanyarî ser hey rojhilatnaz behs dikin. Jina tinê şehyana xwe dikir, zelama jî tinê xwe dikir. Nav şehyanê jinan da yan dawatê jinan da stranbêj bûn û lêk vedgêran. Ew şerim nebû. Weta navvêrên û ke wî rejbelekî vê rejbelekiyê şermayê xistiyet nav findê da. Dahwatê berê demê govend hat nekirin, geldengît hat nekirin yan hindek aletê muzîkê hebûn. ne bêguman hebûn taybetî zurna hebû Belê, zurna hebû dihol hebû û we heye def kartîna belê. def kartîna hindek hat gotin deka lê vedgêra û bes piraniya xastin devera me ya akirê stranbêj hebûn û me zirnabêjit meşhûr hebûn me Taha hebû Tahayê zirnabêj me Cemîl hebû îça berehma Xwedê dawatê deveriyan her du birin stranbêj bin û zirnabêj bin Berî mam Tahayê û mam Cemîlî helbet cihî xweceyê divê deverê bûn gereka tusteya taybetmend bûn lêdana zirnayê û van amêra û şehyanên akirê wekî kak serbazî gotî şehyanên akirê bê dûl û zirna nehatiye kirin. Yal perde basalê sîkel ber sîke gen me dev dolalo şîna ferîke rehamn û nazdarê geliyek şerîke yal perde basalê hotir ber hotir çoy meke wanalê lim firîn kotir yal serê dostê taxmekî çêtir Hîn bijne serkêşe govendê Em serê bîne çûpî. serçopî a Belê. Layên got bêjne serê berçemkê Belê em bijne. serkêş serê dîlanê me gelek navêt lê rastî û karê wê taybet çi ye mamosta? Xwedê serçopî gelek giring e bo dawatê ev ê serçopî dawatê dikê ştekê şarazana bîtin çika em strana bêjin dê bînî Serçopî wata serkirde, serkirdî dawat e. Rast e. dawat berek ço Borek xistina rêzbendiya dawat berek ji govendê bîne dawat têk da birenî vekî ev ê serçopî gelek ji em bêjne ev ê serçopî dawatê rêk xe yan ku ser ber dawatê bigêre Kesê serçopî dikeşa kesek bû hema şerm jê digert. Yani hemû kesê cüret nedikir biçît wê patey ji wergirît û badetin. Kesek bû çiya wêrek bêxîtin bêştewî rabe bêştewî tu nizanî derkeve yani ev hemî evê tê bûn. û yê azad bû çû derê dawatê da da biştê xwe rast ke xwe ke ev yekî ev ê twîne yani sîmayê twîne wî mirov ew ê serkêşiyê diketin. Belê. Eyndê bî kesekî serkirde bîtin tişayê. Ta serçopî geleka giring bû taybetî li devera sor ez gelek çûme dîlana me însanek hebû dane emir gotine şabender yanî hextê şabender dîlanê ba serçopî ya wî bû çikû wî gelek pêk prêvet bir û gelek car gel dîlanê da leyzît hel serçopê da hête dulkê dawatê raqisîn û da zivirî te ve hêdef serçopî yani rewşekê da dat Mamosta serbaz carekê çi bûye ku afretekê serçopî pirêve birbît ya serkêşiya dahwatê Belê kirdî. belê ya hevî çedahan dîlana em ê çoy afreta heya çeleng ya rêkopêk ya qed û qamel ciwan dawata pirêve birê ciwantir zelamek Dîlanên giran yê divê deverê navêdwana çine kîşkin. êkilwan dawata pirdêbasa û me dawatek dî hebût gotê renî yanî bidaxeve ez xwe dawatayê nizanim bes min rehmetî bavê xwe bûlê bû û strana wê şal bîra min stranek taybetî ew selîqawiya stranê giran tate gotin rezekim dana bû rezo lê binya herîrê bago mil rezî çandin rezo ji tilên hejîrê bago
وی شف میوان امرزو بالگولی ویره باهو دین سر دیلان آیشوکی او دیلان آیشوکی بتایبتی الدور اما برنگکی برچافت تکرن و دعاتا که سوکه بار که هندک جرا وقتی جحیل گرم تمن 3 متر تنه پیش و تنه پاش خود تلاویژن و سترانتویش التایبت مثلا ایکلوان بیجتن وای شوکه وای شه وای شه تسبین دارا دوی حوشه ما مستا آشوک رامانک هیا نو آشوکه آشوک نوی که چیه؟ ابخو آیشه بس که دوو که می کرمانجی دوری امکنه آیش نخو آیشه شهیان دوره چوانه زیدتر رتما سریعه یا پلزش برچه چونکه برزی و نزمید و دوره زحمتیات دا سرما و قرصیات دا بی لواجی رنگ ودانا جینگهی دوات دا دیارت کن یعنی اگر تو بچه داشته دورا گورانتیت نرمیتین و چنو اغلب سی پی یکا صناعیت کن ناف سورچیا دا رقاصه کت کت او شد بجنه رقاص يعني جلك سريعة الدفي الناف زباري الفي دفرا آكره چونك اگر تو سحكي همي تشاي او شولت وال تشاي بينا و رز و باغن افدر همي شولت وال سريعي بينا بلا بينا لوا رنگ ودانا هبيت الشهيانا دا بین ندر بو کلماله بین ندر سوار کن لی هسپ زر بو کلماله بین ندر بدن زاوای خبر بو کلماله بین ندر لخانی بو کلماله بین ندر سوار کن لجوانی بو کلماله بین ندر بدن زاوای مزگینی بو کلماله بین ندر گووندک هیا کو سرهاتیه که آنچی که پشت هبید وقتی هنرمندی گوتی آیشه آیشو که وی گاوه آفرتک بویه یا پی گوتی یا پی بهاندی بس چیه یا کبن بویه چند سال سرده بوری هم نزانین او آیشو کی بویه یعنی او حلیما کی بویه ما مستا پتریا دورا دبینی دنگ بیش هبوین است بو تایبت بو ربرنا دیلانا تو چه نوع هندگی شوانا بو مبیجی که کی بوینه کی بوینه نوع دان چه بوینه خودی از شم یعنی ایک یه هر سرارم رحمتی باب من بو نافخوش نقبی وقتی دعاتات با گران کاغازی نافخوشی بکن و دسته دولو زرنا اشگل بین وقتی ماندی بیدا بینایی بدته ما مستمع بحثی دهات دیلان آشیو که کرد از هست کم توش منور گیری و دی پی خوش بین هکرتونی شما دی کاده چاوا شنوی دیلانه انجام دی افجور دیلان املوکت کین طایبت بدور آکری و آیشو که سروی سلیقی افاد نوکه هم دی سر کن وای شوکه وای شه سفین دارال دوی حوشه وای شاپیر بوی بکوران آشه وای شاپیر بوی بکوران آشه وای شوکه نچیه وابه وای شل بابه نچیه وابه و تینه تسواره واغه بسپونسریا کاوین گروپ بردامین گل هوا آیشوک ایک جو دیلانن رسانن کردیه داکو امو هین بیگ و بشین فری اوه دیلانه بشه وازوی رسان بید نوکش داخل اجتماع و کولرم پروگرام سرچم کم داد گل دست قطانه توا کرم کن استودیوه این گلک بخیر هاتن سرچاوا بخیر هاتن سرچاوا گلک بخیر هاتن خیرم داروی ما مستاد دیلان آیشوک چاته تکرم بری ام بحثی دیلان آیشوک بکن هر دیلان کا کردی و بجلو برگی کردی گلک جوانه ام ده حال دین بو هر خلق کا برنامه سرچم پارچه کا جلو برگی کردی و کو دیاری بو برنامه سرچنگ بینین اجا رژیم دیاری یکینا او نوا دسمالا برنامه می سرچنگ داره و جا ام حس کین تو چکو مگل کا پیچ و ما پاراستی ام حس کین تو وکی او دا کو تو و بینرژی ببینن از وکم سرچاوا گلک سپاس بو هوا وای شوکه وای شه
اشتا پیچه اول چه ما مصطفى اوه پارچه کش پارچه این جلو برگت کردی بسینا و یا برنیاسه دبیجنه چاق دبیجنه باسک هنجی دبیجنه ساق بله سرناوه ساق گلک یا بربلاوه شوازل برخو کرناوی آچاوه ساق البنچو کی پی شورت بیت حدا دیتا گوزه کو پی هر رخه کی وکی هند بینن بندوش که کی هی یا درجه سریوانجی بگیفکا پیک هاتیه اف گیفکا بو جوانیه نه و هر واسه صاحبون وان هر دو بندوشکا بو هنده داد بنچو کی مروی دا بهتا گیردان داره کو پیکیا ساقت تک نچیتن بله و مفاید ساقه جی بوسیت اشتهاتی اب کارینان دامروف زفت ببیتن دمش شراد ساق اب کارتینا بله. و هر واسه دمش دیلان و شهیان داد تاد اب کارینان و هر واسه بو پاراستنا اوی پارچا پیش چوکی حتی گوزه که سرماز زوستانه بله حتی نکجیب کارتین و هر واسه اوه بودشته که دیجی تاد اب کارینان دم هاتنو چون چونکی جهمه جغرافی همی چیه بله دا سر دلنگ شلی داد تب کارینان دا پاراستناش دلنگ شلیش دریانش چاق داری و بلد زفر نواره سر دلنگ شلی داد تب کارینان و همی سپینه یعنی همی ساق سپینه بله همی سپینه آن اگر سپیه گلک وکیلی جی نبید بس هر سپیه و رومانا وی سپیجی یعنی مروفت و ساقب کارتینن مروفت پاقش بوینه و هر بوزانین جی بله و جا به دستت آفرت آتی تچکرن بله پازالام کارتینه کار دستیه آفرت شد کنو زالام کارتینه بله اگر نه آفرت نبا هنده چا اوانم کار اینه نه اوانه چکر با آفرت نیو جوای که چپنه ما واسه پرسه رکادی اول چه پارچه سر ملت اگجی دسته همه منوش بیر کری تاش مواری کرم که و پارچه جیدشن هدیاری هم دنفمن گلکس باس اول جید بیج اول دستمال آنجی کفی یا سر برجم کیه سرجم کی همی کس نشن اویب کار بینین الا کس اگه بید کو دیلان بشه که جوام کردن کو دیلان دا گلک شهرزا بید بشید اوی کار بینید سرجم کی بگیریتن اوی دستیوی او کس نشن اویب کار بینیدن چپه نویتن اوی دیاری دی گلک باش هل راکه اینو پارزینو دیاری که جلای پروگرام سرجم گم دی گلک چاو دیاری که گلک سپاس بو هوا ای یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار دیلان آیشو که رخ چپه به چپ دست بتید بو رخ راست چیتن هفت پنگا و پکتیدن دیلان آیشو که گلک یا رسنه کل دور نقب یا هات یا پاراستن برکو هندا بر بلافنین خل آکریج همین دور آکریج یا بر بلافنین برکو هندک نور به دست نشان کردی به دیلان انجام دادن و هر واسه شرزبندی دیلان سفکه و خوشبختانه او دیلان جن و ظلام هر دو انجام دادن دیلان سفک یعنی دیلان کفصانهیه یعنی دیلان سفک یعنی رتمه سفکه دیلان گران جی رتمه گرانه جوازیت نو بین دیلان سفک تو زحمتی و صناهی بونای بشم یا چای یا خوشه یا بصناهیه دی زیکا فربن ام وقت کلار ما پتر هاول دا کرده که بینین کو شوازه که اکادمی هاولن خو و بینه را باشترین شواز فری دیلانت کردی بتن هیویا ماج او کوپرکا ها ام بشین فری اوی دیلانه بشه و راسن و درست بین لون که جی ام دی استودیو بو هوا هلین اسمه مستمر در کوینو استودیو بو هوا و کرم که سرچمک به سپانسریا کاوین گروپ بردوامه نکته فری دیلان آیشو که بین پنگاف دست به که مدوید با دم دیار کردن که چاوات تا کردن دیلان آیشو که 7 پنگاوات تا کردن 4 پنگاف یت به چپ نه و 3 پنگاف یت به راست نه بله نه دیفک دانه و گرتنا دستا ام کفا دستی دگیرین یه سرچم کیت گیرید دستی یه چپه هتا سر و یدی همی هر حسا ما 3 جورت گرتنا دستی تاین جورک ام قلیچت گیرین جورک جی کفا دستی جورک دیشی که هی ام دست خداینا سرملت کدو و دیلانت مجیب 3 شوات هنه کرن شوازه که هی بس هم
پیا تداب کارتینین و بش خاره شوازک جی که های املا تداب کارتینین شواز دیجی ام هر دو کاب کارتینین دیلان آیشو که ام شواز پیا کارتینی جماندن پیچک یا چوکا دا های و چون بو پیشا و پاشا و براخی اول جار ده بجیم پیچاپه اف دیلانا پیچاپه دست پیتیات و براخ راست چیتن پیچاپه دو جارا مایه های ام بجین 1 2 3 ضربه 2 3 اول کوید جارای دی دوباره بیتابه تو چه بخو کعبیه بخو العردی بدای تو چه جی وکی زحفه که تدابه که دابشه پنگا و دیو دا بخو راست بلند که و ضربه لبدای و شنیکاب چه بخو چپه و دیلانا آیشو که ما گوت پیچاپه دست پیتیاتن اول جار ده بجین 1 جارا دوی هر نفس هر وقت هر او پیچاپه 2 3 دی کوید دی پراست رابطن رخ کوید دی رابط بو هوای بو پشته بو سینگی بو پشته جارای دی دوباره نفسی لوینه دی دست بکنه و بجین 1 2 3 4 5 6 7 جارای دی 1 ای 1 1 2 2 3 3 4 4 اف پیر چپ اگه پیر راسته اوی بلند دشته پشته دی بجین 5 پیر چپ دی رابط 6 بو سینگی 7 ام همی پیک و اش لوینا دست پیکه اش پیر چپه 1 ای 1 2 3 4 5 6 7 جارای دی 1 ای 1 2 3 4 5 6 7 1 ای 1 2 3 4 5 6 7 اما باز یهان ده یا فربونه یا کده چه پیچه کدی سویکتر دکی باز الویده ام وی پیل عردی نان را کن اف پیا دوکی دمی تب عردی و چه بجین 1 2 3 4 5 6 7 دوباره یعنی ما حلاوتن ادوی دیلان دانی نه همی به من عردیه بس فشاندن میه 1 ای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اوه کویتا دسته تا یه راسته دسته وی چپه دی سر وهد ها وی شوای دی کویتا بر دسته وی یه راسته پیگ و ام جاره کدی دوباره کنه با 1 ای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 نکم دی سر ورده کاریت و دیلانه آقوین پنگا و پنجه دا ام دی سر خو گل وینین بولای راسته دست نکنی شادم کچه ها پشتی هنجید گرم بکن 1 2 3 4 وقتی من گود 5 دی سر من براخ راسته چید 5 جارا ششه دی سر من بوسینگی هتا و نکه ام همی بگ و حاضر با ای 1 2 3 4 سر بو پیش 7 جارا کدی هین همی بگ و خطوه 5 بجن سر درسته؟ دیالا حاضر با ای 1 2 3 4 هات 6 7 یلا هفالان دیلان آیشو که گل رتم وی درست گل موزیکه وای شوکه وای واشه سفین دارال دوی حوشه وای شاپیر بوی بکوراناشه وای شاپیر بوی بکوراناشه
وای شوکی نچیه وابه وای شل بابه نچیه وابه و تینا تسواره واغه دشت استینن کمبران آبه دشت استینن کمبران آبه وای شوکه وای شه سفین دارال دوی حوشه وای شاپیر بوی بکوراناشه وای شاپیر بوی بکوراناشه پتریا وان دیلانا جهلت کن بوی چونکه یاسف که بلکه مرو دان عمر او شیان نبن و دیلانه بکن و اگر تو ببینید پتریا دوات ببینید دوات ما دیلان سویت کفن دیماهیا دیلانا چونکه جهل پتر شیان یتک و دیلانه بردامی دیلانه یا پتوی هر سر هر کسی که ببیتن فری و دیلانه ببیتن یا هر دیلانه که کردی پارچه کرناوه بلکه چند فایده میده داته یکیش وانا او کدی زانی شوازه وی درست لوینا و دیلانه یا دوی رساناتیا دیلانه پاراسان رساناتیا دیلانه یا سیجی مروف شدن فایده جبه بینیدن بو هر کاری که دیه هنری کد بشه استفاده جوان لوینا بینی افرقت فکرنه تنه هجمارتن شرکت اکادمی دنیاه و بصاناهینه کو کسی که تبت فری دیلانه که یان سما که تو شه وارکا پپ کار بینی کو او کسب صاناهی ده فر بی مگلک جور دیلانه کم کریم بو وی برنامه کو ایکشوان دیلانا آیشوکیه و شو دیلانا بون اوید برف شنافچونه چن بله امشیاین و دیلانا کم کن و هیوید کم شین پتر دیلانا دی اوید برف شنافچونه چن یانجی کو دهنه برزای کرن بشین کم کن و پرکاوی برنامه نیشا حوالت خوب بینارت خوب ده هفکاری و پشتوانی ریوبریا گشتیا روشنبیری و هنری دهوک سرچمک بردامه. پشتی که راهنرین ما بشوه که گلک باش و هویری سر انجام دانا دیلان آیشوک راوستیان هیویدارم و مفاجه ورگرد بیتو هیچی بشن اوه دیلانه بشوه درست انجام ده. نونکش اموهینو دیلان آیشوکه با آواز و جلوبرگن کردیان رسن. حتی اموهینو خلک کادیو دیلان اکانید گهینه اک بخاطره هوا.
من گرتو دابو بندان دینام شرینام شرمینام جایان من گرتو دابو بندان دینام شرمینام جایان دست اگر ما تو مثلا جمدانی بری بهتر پیچان مثلا صورا یان رش اگر او رش و صور در کبیدن مثلا واتای کاری آنجا که تو جمدانی خوب برو واجی پیچی واتای کادی های بعد گل بشه شرینام شرمینام جان پیروش کال کندولن اما جوازی ها خوشم همین سر بچین بنا بشه بشه یک دو فلا بعد همه یک خطوه اولی دو سه چهار پنج دو به بسیاره بگه او دو بر سفاده من سر 4 نقطه بشه چه اگر از ساقتی دم کنید بشه باید کنم بشه بگونه باید تیک دو اکشن سرچمک به سپونسریا کاوین گروپ هاته پیشکش کرن.